حضرت برا بن عازب انا روایت تے دی فرمائی چھے نبی کریم صلی اللہ علیہ وسلم یوزل دی خبر پا بارکی چھے دی مڑی نبا سوال جواب کی قبر کی پختنہ پا دکی قبر دی سواب و دی عذاب پا بارکی خبر نبی علیہ السلام کولا بے نبی علیہ السلام فرمائی چھے دی اللہ بندک اللہ دی دنیا نلار شی مر شی قبر تورسی گی نی بیا قبر کی خخ کڑی شی اگر بعد بیدتا دو فرشتی دو ملائک رازی آکی نوی او بیتن پختن کی چستا رب چوک دے ناغو تیزم عرب اللہ دے بیتن پختن کی چستا دین چشے دے او تیزم دین اسلام دے بیتن پختن کی چی تدیس سڑی ببارکی چی دے پیغمبر پی حیثیت راغلے دے حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے ببارکی تستا چا خیال دے او توی چی دا اللہ رشتن پیغمبر و فرشتی و توی تا چن معلوم مکر چی دا اللہ رشتن پیغمبر دے دا علم دا چشن حاصل کو اگو تی میں دا اللہ کتاب لستلو پاگی که دا خبر منگ زکری چی دا اللہ رسول دے و منگ پی ایمان راوڑے و منگ دا غی تسجد کو نو بیا نبی علیہ السلام پاندی حدیث کی رسط فرمائی چی مومن بندہ چی دا غم اسکورا جوابونا وکڑی نو سی سی جوابونا ورکڑی نو پا دی وقتی برانا آواسمان دا خانے آوازو شی چی زما دا اللہ دا خوانا آوازو شی زما دی بندہ صحیح خبر وکڑا صحیح جواب بکڑے دی لحاظ آده دا پارا جنت کی زی پرش کڑی او بیا دتا دا جنت جامعی وروا چوی او روی گن دی او بیا دا جنت دا خوانا و تی دروازه خلاص کری او دا آغا دروازه دا خوانا با دیتا خیسته خوش بیان دی او خیسته هواگان دی رازی او جنت طرف تا چی دی سمر گوری سمنا چی نظر لگی یا قبر بوتا آزاد کڑی شی او دا حقی خیستا خیستا آواغانی برازی پی نو دا دا مومن سڑی آغا سوال جواب دے پا قبر کی دی حدیث روایتو ابو داود شریف کردے دے محترم مسلمانان رونو داود حدیث دے یو حصہ میں دل بیان کر انشاءاللہ بلا حصہ با پا بلا کلپ کی بیان کو محترم و مسلمانان و رونو تاستا چکم روزانا دا حدیث دا مفهوم رازی نو دا مهربانی او دا ثواب لمخینور و مسلمانان تعلق دوی او شرکوی والسلام دا دیوبندی مسلک حنفی کاروان ستودیو لخواه بلندگیگی